نیچی تو مال سن رشتہ کوتاہ مضبوط پہ نیچو یہ سمجھان کہ بہ بنوس ڈاکٹر ون بہ بنوس انجینئر بہ بنوس افسر یہ مول یہ مے کھار کام کر اہنگر لوہار یہ کھار کام کر ون اگر تہ یہ مول یم کام پہ سہ ڈاکٹر بنو نک ربن اس مزور کرت اس یہ سستی کام کرت کرت اس یہ ڈاکٹری مزن فیس بھرا سوسک ایم بی بی ایس کران یہ اس مال تہ سوزا یہ اس قرض کران یہ اس مال سوزان ون گو نا یہ کہین ون چھا یہ حقیر ون چھا یہ ذلت زندگی گزارا ون چھ تہ مال سن خیال اور ایسا ہوا یہ گو ڈاکٹر گو واریا تھود ملازم ٹیچر ٹیچر نیچو بنو ٹیچر مول یہ سو ٹانگ چلاوان اگر تھی سوپر کس علاقس مزن گھو تک ون ٹانگ چلاو موج ٹانگ چلاو ٹانگس کھڑان روپیے ہاتھ زینا زہ ہاتھ زینا ترے ہاتھ زینا نیچوس اس لاگان نیچوس کور اللہ تعالیٰ چار سہ بنو گورمنٹ ٹیچر اللہ تعالیٰ کرنس برکت یم ٹیچر تمن تہ برکت یل یہ ٹیچر بنو ون پے اکہ دہ امس مالس کام بیمار گوا شیش سا واتن سان بزرگن چھ فون تگان چلاو کی ٹیچرن مزن چھ نیچو بہت مول آو مول آو یہ نیچو گھا یوت خوش گھو کہ مول آ مے یور مول آ مے دفتر مس یہ گھا تمام پنس مال سن تعارف دین کت پاٹ کر محنت مشقت بہ واتنس یت مقام یہ نیچو باقین استادن دپان یت یہ مول امس پکان دپان یہ مے گھر نوکر یہ مے گھر نوکر یہ مال سن تو نیچو سن رشتہ مکلو یہ گو ختم ات معاملس مزن کریو ہنا تی پرہیز ہنا کریو تی پرہیز یت اس موج پنی کور وفادار آسان سوئی کور چ پگہ پنی ماج سن بے وفائی کرا سوئی کور چ پنی ماج سن پگہ دگا بازی کرا امن کورن امن نچون چ پگہ اللہ تعالی سن دربار مزن کھڑا لتر پچھ جواب